گهرون پيا، عوام کي سجاڳ ڪيون پيا، شعور پيدا ڪيون پيا، ننڍڙن وڏيرن، وڏيرن وڏيرن توهان کي کپائي ڇڏيو آهي، ووٽ توهان جو آ، کپائي ٻين ڇڏيو آ، تبديلي جي طرف ووٽ، سجاڳي جي طرف ووٽ، تعليم جي طرف ووٽ، صحت جي طرف ووٽ، شعور جي طرف ووٽ، عوام کي سجاڳ ڪرڻ لاء نڪتا آهيون، اسان کي خبر آهي. عوام ستل آهي انهن جا ذهن فريش ڪرڻ آيا آهيون انهن کي سجاڳ ڪرڻ آيا آهيون ته هن سسٽم مان آزاد ٿي پنهنجو ووٽ جنهن کي وڻي سوچي سمجهي ڏيو جيڪو 5 سال توهان جي خدمت ڪري توهان جي عزت ڪري توهان جي وچ ۾ موجود هجي ووٽ ضمير جو.